أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. فاذا برفع أم ذا ميم أم فأم ميم زبر ألف ما ميم زبر ألف ما فأم ما قلنا غير فأم ما ميم زبر نون من ميم زبر نون من اس نون پر گناہ کرنا من من اب فأم ما من فأم فأم من آگے آپ سادہ برسا سادہ برسا قاف پیش کو شاب سا کو ملائیں سا کو لام زبر تالت لام زبر تالت سقولت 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 شاب اب اکٹھا کرتے ہیں فأما من ثقلت فأما من ثقلت ایک بار دوسری بار فأما من ثقلت فأما من ثقلت ميم زبر ما واو زبر علی وا ما وا زازیر یازی ما وا نون پیش نو ہا الٹی پیش ہو موازینہو اب بچو آیت ختم ہو رہی ہے تو الٹی پیش ہے نا جو ہا کی یہ نہیں پڑھیں گے نون پیش ہا موازینہو شاباش موازینہو موا فأما من ثقلت موازينه موازينه شاباش اب دوسری بار فأما من ثقلت موازينه فأما من ثقلت موازينه صاف بات ہا پیش ہو ہا پیش ہو فا ہو ہو
فهو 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 زبر و فهو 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 اگه فادر یا فی فادر فی عین در یا عی عین در یا عی فی عی فی عی شین زبر شا شین زبر شا فی عی شا في عيشة في عيشة أجي تادو زيروتر تر رامي لعدل عيشة تر عيشة تر أجي روزة بر ألف را روزة بر ألف را بوزير دي راضي راضي يا زبر يا زبر يا راضية راضية تادو زيت تادو زيت راضية راضية تن تن اب جو یہ جو دو زیر ہے نا تاکی ان کو سائلنٹ کر دینا یا زبر ہا یا راضیہ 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 فہو فہو فی عیشتر راضیہ شابر فہو فهو في عيشة راضية راضية واو زبر و واو زبر و حمزة زبر ميم أم حمزة زبر ميم أم وأم نيم زبر ألف ما نيم زبر ألف ما وأما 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 ميم زبر نون من ميم زبر نون من وأما من ما من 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 اگه خو زبر فا خف خو خو زبر فا خف خف فا زبر تافت خفت خفت و اما من خفت من خفت من خفت اگه میم زبر ما میم زبر ما واو زبر علی و واو زبر علی و ما و ما و زازیر یا زی زازیر یا ما و زی نون پیش نو موازینو موازینو ها الٹی پیش ہو موازینو اب جانا ہا کی پیش الٹی سائلن کر نون پیش ہا موازینو وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ اب آگے چھوٹی سے فَزَبَرْ فَ امزا پیش میم
انہاں کنے فا ام میم پیش مو فا ام مو فا ام مو ہا الٹی پیش ہو فا ام مو ہو ہا زبر الف ہا ہا واو زیر وی واو زیر ہا وی ہا یا زبر یا یا زبر یا ہا وی یا ہا وی تا دو پیشتون تا دو پیشتون ہا وی تون اب بچو گول تا بنا دیں گے دو نقطے بھی ہٹاؤ پیش بھی ہٹاؤ تو یا زبر ہا ہا ویا فا امہ ہا ویا فا امہ فا امہ ہا ویا فا امہ ہا ویا ہا ویا ہا ویا فا امہ ہاویہ آگے بچو واو زبر وا واو زبر وا میم زبر الف مد ما میم زبر الف مد ما وما وما جمع دو زیادہ لوں وما امزا زبر دال اد امزا زبر دال اد را کڑی زبر را را کڑی زبر را وما ادرا وما ادرا یہ جو یا ہے نا آگے لکھی ہوئی شوشا یہ سائلنٹ ہے کاف زبر کا یا زبر کا وما ادرا کا أدراك أدراك ميم زبر ألف ما ميم زبر ألف ما حاضر هي حاضر ما هي ما هي يا زبر هايا يا زبر هايا ما هي ما هي وما أدراك ما هي وما أدراك ما هي تين بار وما أدراك ما هي وما أدراك ما هي شاب أغبق نون زبر ألفنا نون زبر ألفنا رادو بشر رادو بشر نار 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 اي حاجة وري تندي حا زبر ألف حا حا زبر ألف حا ميم زير مي ميم زير حامي حامي يا زبر يا يا زبر حامية حامية تادو بيشتون تادو بيشتون حامية حامية اب پھر یہ گول تا نقطے ہٹا دیں گے نا ہا یا زبر ہا یا حامیہ نار حامیہ نار حامیہ صدق اللہ العظیم صدق اللہ العظیم ماشاء اللہ آپ نے پڑھ لیا چلو جی.